امروز ما آمده در بازار کالا خریدیم. خالبینی؟ نه، خالبینی است، دانه 50ی. اینایش چندی گفتین لاله؟ یا پاک نیه، نه؟ یاشی باز 20یه. ما یک دانه اینجیش می‌گیرم. اینجیش. دوستای عزیز، ما در دکان زرگریم ده، خیلی چیزای خوبه، انشاءالله که خوش شما میاد دیگه. خوب چیزای ده ای دکان. ازی بخشین نونو گوب چندیه؟ خب دوستای عزیز، قیمت اینجیش هم 1200، چل کنیم خوب جیان. ایشی 1700. خیلی خوب دستبندایه، لاکتایه. قیمت اینجیش هم 80,000. دخانه 18,000، 20,000، 22,000. پایین ترین 18 گفته، نه؟ آره. امی قلب قلب چندی لالای؟ نگین والا. 15,000. این یک سه چهار دانه هم جور کدوم دیگه. این مستری چیز می‌کنه. سیل کنین، یایش نو آمده دوستای عزیز، خیلی ظریف کار شده. ای کره چندی لالا، یعنی گل والا؟ پاکه دیگه، نه؟ اینه ما خاجری گرفتم. خیلی خوب سفید سفیده، نوه دیگه. قیمت از این دیگه جای 500یه، ما 20 روپیه ارزان تر گرفتم، چون که شناخته یه دیگه کمتر. باش ما سعی کنیم کم نباشه. 2، 4، 6، 8، 14، 16، 20. دوستای عزیز، سیل کین چه خوب شی هنر دستیه، چه قشنگ. سیل کین یا علی. تو میده نکنی. قشنگ ظریف هم کار کده. دوستای عزیز، سیل کین نو کالاها زیاد رواج شده، مردم تازه. دوستای عزیز، اینی کالاها نو آمده، اینی واسکت والایش خو بیخی تازه رواج شده. سیل کین چه قشنگه دیگه. خوب کالاهای شیشه یه. امی کالای شیشه شم چندی خالای؟ 6,500. یک دفعه امور تا منیت ما امتحان کنی؟ نه، اینی رو خاله جان بر کت بلدیز مو. سرمه‌ای. امی رنگ. خیلی دوستای عزیز، چه خوب کالایه. ارزان هم که میدیه از تمام دکانا کده. دیگه جای 7,500یه، اینجی 6.5 میدیه. قشنگ کوگه میده والا. اینیا آقای، اینیا میگم دنم چیزا. خال صنم. مردم گفت واک هست تمامش خارج مرز. تو چیز کو، شال چیز. دامنه چنده؟ دامنه می 250 مو تو داره. خال متر چنده خاله؟ خال متر 300. دو دامنه متر 2.5. از خال ناز نداشته؟ خال ناز خلاص شد. یخن اینی گیرجاغه کسته نه؟ آره. این میشم فرق نیم دستگاه. یا کسته 2300 و رو کچاش کسته 4800. آره. واسکت چی؟ ای واسکت 2700. کلاه هایش؟ کله قاپتمار 1000، شیشه 700، دیگهش 500. چادر شاله دوستا، مردانه بخیاله. یا خود شال خوش نمیشه. دکان چم د نام دکان از کی خاله؟ دکان از مو د نام یادگاره. آره، د نام رستم علی یادگاره. امی پیخی هتل ماشاءالله. آره، نرخ دکان از مو کست از تمام نرخ‌های دیگه دکان متفاوته. اینا لینمی شره. چندی خاله امو واسکت؟ دوستای عزیز، چه خوشگله، ببینید، خیلی ما خوشمنده. چادرش هم نو رواج شده، تازه مردم ما دختر بخشی جور مونه. از ما خوب شده دوستای عزیز، سیل کن. واو، بیشک چه معلوم میشه. از ما کسته قیمت چی 2600. چادرش هم نو آمده، سیل کن. خیلی خوب قیمت هم است، 2600. قشنگم خوبه. چند ایش خاله؟ 2500. 2500 چادر شه. چادرش دستگاه نه، گاچم گاج اصلیه. ای کارش زیاده نه. پیدا بون چون آشامشش کسته قیمت میفته، روز آقای دیگه کسته 2100 روپیه. چادر شی یا کالای شی؟ نه، کالای شی. چادرش چندی هم؟ چادرش 1500 روپیه. آقای چند؟ اینه دوستا، اینیم هم کالای امروزی که ثریا قد آبیم خرید کدد. روزن ده پرسیدویا. این ماشاءالله دیگه عیدی میه. بلدیه کالای عیدی کده دیگه. دوستای خالم نو آمده، خیلی خوب شی کشته دیگه. این دوستا ایش خیلی خوب شیه، ایشی زوری کسا ماکسی جورنه، ایش خیلی قیمت هم سفسه. دوستا ایش خیلی خوب شیه. دوستای عزیز، ما این کالای گرفتم. ببینید چقدر خوب شی هسته دیگه. دوستای عزیز، تا ویدیو بعدی خدا یار نگهدار شین. چینل از ما لایک، سابسکرایب کنید. خداحافظ.